ہاں جی، السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں جناب چنی ڳوٹھ دے وچ، اور چنی ڳوٹھ دا ڳڑ بڑا مشہور ہے، کیونکہ ڳڑ ساݙی ثقافت دا حصہ وی ہے۔ ساݙی ثقافت وچ ڳڑ کوں بڑی ساری، مطلب، ڳڑ ہووے، ککو ہووے، شکر ہووے، تاں بڑی مشہور ہے۔ اور اے او، مطلب، سوغات ہے کہ جیڑھے پراݨے لوگ تے ݙوپہراں دی روٹی دے نال ڳڑ دا استعمال بہت زیادہ کریندے ہن۔ تاں میں ایں ٹائم چنی ڳوٹھ سپیشل صرف اپݨے سرائیکی بھراواں کوں اے ݙکھاوݨ واسطے آیا کہ ایں ٹائم میں ڳڑ والی دکان تے موجود ہاں۔ ساݙے نال دکاندار موجود ہے، اساں اوندے نال وی ڳالھ کرینے، اوندے کول پچھدے ہیں کہ ڳڑ جیڑھا ہے پہلے دی نسبت کتنے ک لوگ خرید کریندے پئن، آیا کیا ڳڑ جیڑھا ہے ایندے فائدے کیا ہن۔ بھائی جان، ذرا اتھاں آسو۔ جی۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں جی۔ سامݨے ݙیکھسو، کیمرے والے پاسے ݙیکھسو۔ بالکل۔ اچھا، اے ݙسو بھئی اے جیڑھا ڳڑ ہے، ہاں جی۔ ایندے فائدے کیا ہن؟ ڳڑ دے فائدے ہن بھئی، ہک تاں اصلی چیز ہے، جینوئن۔ ہاں۔ ݙوجھا وی روٹی توں بعد کھاؤ، طبیعت اچھی رہ ویندی ہے بندے کوں، یعنی کہ یعنی روٹی ہضم تھی ہاں، روٹی ہضم تھی ویندی ہے۔ اور تریجھے نمبر تے حضور صلی اللہ علیہ وسلم دی سنت وی ہے مٹھا کھاوݨ۔ وی، ہاں جی، مٹھا کھاوݨ۔ ٻیا وی جسم دے یعنی کہ کافی پروٹین لحمیات یعنی کہ پورا کریندے۔ اچھا۔ جیڑھے دیہاتی یا اکثر لوگ ہن، او اینکوں بڑا پسند کریندے ہن۔ تہاݙے کول اتھاں اکثر دیہاتی آندن یا گݙیاں دے اتے شہری لوگ وی ڳڑ گھندن؟ ساݙے کنے زیادہ تقریباً شہری لوگ اینکوں سوغات دے طور تے گھندن۔ اے جیڑھا تساں ڳڑ ہتھ دے وچ چایا ہوئے، ایندے تے ماشاءاللہ بداماں، اے ݙیکھو ناظرین، اے ڳڑ میرے ہتھ دے وچ ہے، ایندے تے بداماں وغیرہ اور باقی وی چیزاں لڳیاں ہوئیاں۔ اچھا، اے سپیشل جیڑھا ڳڑ تساں اے بݨیندے وے، اے ایندا کیا فائدہ ہے؟ ایندا سئیں اے فائدہ ہے، ہک سوغات دے، مٹھیائی دے تقریباً برابر ہوندے ہے۔ اچھا۔ اگر دیسی گھیو ہووے نا تے اے ول 400، 500 روپے دا وی کلو فروخت تھی ویندے۔ اچھا۔ لوگ یعنی کہ شوق دے طور تے گھن ویندے، رشتہ داراں کوں تحفہ وغیرہ ݙیوݨ کیتے۔ اچھا۔ اچھا، ایں ٹائم جھوک ٹی وی جیڑھے ناظرین ݙیہدے ٻیٹھن، تساں اپݨے ڳڑ دے بارے چ کیا آکھسو؟ تہاݙے کولوں اگر کوئی دوست، کیونکہ لنگھدے ٹپدے، ساݙا مقصد اے ہے کہ اساں تہاݙی دکان وی ݙکھاؤں اور لوگاں کوں ݙسوں کہ اصل اور ہک نمبر ڳڑ اگر گھنݨا ہووے چنی ڳوٹھ دے وچ، اے دکان the board وی لڳا ہویا ہے اور دکان کوں یاد رکھݨا ہے، تاں کیا آکھسو؟ ہاں جی، اے جے اگر اصلی گنے دا ڳڑ ہوسی۔ اچھا۔ ہاں جی۔ ناظرین، ساݙے نال دکاندار گفتگو کریندے پئن، ساݙے نال ہک ٻئے بھائی جان وی موجود ہن۔ ذرا بھائی جان سائیڈ تے ݙسو تساں۔ ساݙے نال ہک بھائی جان موجود ہن جیڑھے کہ میں آیا تے اتھاں ڳڑ گھندے کھڑے ہن۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ بھائی جان کتنا ڳڑ گھدے وے؟ السلام علیکم بھائی جان۔ جی بھائی جان، ڳڑ کتنا گھدے وے؟ 3 کلو ڳڑ گھدے سر۔ اچھا، 3 کلو ڳڑ گھدے وے۔ کیا تہاݙے علاقے دے وچ، کتھوں آئے وے بھائی جان؟ اساں تحصیل میلسی چوں سر۔ تحصیل میلسی چوں سپیشل ڳڑ گھنݨ آئے وے یا اتھوں گزرے ویندے آوے؟ سائیں، سپیشل ڳڑ گھنݨ آئے سر۔ اچھا، سپیشل ڳڑ گھنݨ آئے۔ تحصیل میلسی توں جیندے نال دا ڳڑ نہیں ملدا؟ نہیں ملدا سر۔ اچھا، کیا آکھسو لوگاں کوں کہ جیڑھے لوگ ڳڑ کھاوݨا چھوڑ ڳئے ہن، جیڑھے لوگ اس سنت کوں بھل ڳئے ہن کہ حضور صلی اللہ علیہ وسلم دی سنت وی ہے کہ روٹی توں بعد مٹھا کھاوݨا چاہیدا، انہاں لوگاں کوں کیا آکھسو؟ لوگاں کوں آکھیسوں بھئی ڳڑ زیادہ استعمال کرو تے نال چاہ چ استعمال کریسو، تاکہ ڳڑ روٹی کھاوݨ توں بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت وی ہے تے نالے بڑا پسند کیتا ویندا ہے ڳڑ۔ اچھا، جیڑھے لوگ چینی زیادہ استعمال کریندے نے، ڳڑ دا بالکل استعمال نہیں کریندے، انہاں لوگوں کوں کیا آکھسو؟ کیا انہاں لوگوں کوں بیماریاں زیادہ لڳدیاں نے؟ اگر ڳڑ استعمال کریں تاں فائدہ ہے؟ سر، میں تاں آکھیساں بھئی تساں چینی چھوڑ ݙیو، ڳڑ استعمال کرسو، ڳڑ دے زیادہ فائدے، نالے ایندے وچ بدام وی ہے، تل وی ہن تے نالے ایہو وی ہے، کیا سݙیندا۔ تساں صرف فائدے ݙسو، اینکوں چھوڑ ݙیو، ایندا میں ݙس ݙتا ہے۔ ایندے فائدے بڑے ہن سر، ایندے جسمانی قوت کوں فائدہ ݙیندے تے نالے لذیذ بڑا ہوندے۔ اگر جے شے چاہ چ گھتا ونڄو، چاہ چاولاں دی گھتو، بڑے لذیذ تے بڑے فائدہ مند ہوندے ہن۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ میں چنی ڳوٹھ دے وچ موجود ہاں اور ڳڑ دی پیسی میرے ہتھ دے وچ ہے اور اے دکان the board تہاکوں ݙکھیندا پیاں، لنگھدے ٹپدے اینکوں میرا سلام وی ݙیسو اور اتھوں آ کے ڳڑ گھنسو۔ اے اتھاں میں ݙٹھا کہ ہک تاں مناسب ریٹ ہے، ایمانداری دے نال چیز وچیندے ٻیٹھن، ݙوجھے نمبر تے ہک نمبر اور اصل یعنی ڳڑ ہے جیڑھا کہ ایندے وچ کوئی ملاوٹ کائنی۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ایں شعر دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تہاݙے نال تھیندی پئی کسے قسم دی ناانصافی، تاں جھوک ٹی وی دے تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، ساݙے نال کریسو رابطہ، اساں بݨسوں تہاݙی آواز اور تہاݙی آواز کوں گھن کے ویسوں عوام تک۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جی ناظرین، ڳڑ ہک ایسی سوغات ہے کہ جیڑھی عرصہ دراز توں، صدیاں توں ساݙے کلچر دے وچ جڑی ہوئی آندی پئی ہے۔ اور ڳڑ او سوغات ہے کہ ݙوپہراں دے ٹائم اکثر دیہات دے لوگ شکر دے نال یا ڳڑ دے نال روٹی کھاندے ہن۔ اور ڳڑ دے نال ہک تاں ٻہوں ساریاں بیماریاں توں تساں بچ ویندے وے، کیونکہ ڳڑ ہووے، ککو ہووے، رو ہووے اور گنے دا جوس ہووے یا شکر ہووے، اے کلچر اور ثقافت دے نال جڑی ہوئی چیز ہے اور ساکوں ڳڑ استعمال کرݨا چاہیدا ہے۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ہݨ اڄ کل شوگر دی بیماری ٻہوں زیادہ تھی ڳئی ہے، تاں ڳڑ جیڑھا ہے، ڳڑ کیونکہ کیمیکل توں بالکل پاک اور صاف ہوندا ہے۔ ڳڑ دے وچ کسے قسم دا کوئی کیمیکل کوئی نہیں ہوندا، صرف ایندا رنگ صاف کرݨ واسطے کیمیکل پایا ویندا ہے، باقی ایں توں علاوہ کائنی ہوندا۔ تساں ݙیہدے وے کہ اکثر چینی دی وجہ کر کے ٻہوں ساریاں بیماریاں جیڑھیاں ہن کہ ساݙی زندگی دے نال جڑ ویندیاں ہن، اور ایں واسطے چنی گوٹھ تساں اکثر ویندے ہوسو، تساں ݙیہدے ہوسو کہ روڈ دے اُتے ٻہوں ساریاں دکاناں سجیاں پئین، جتھاں کہ ٻہوں ساریاں قسماں دا ڳڑ ساکوں ملدا ہے۔ تاں ساکوں ڳڑ دا استعمال کرݨا چاہیدا ہے اور ڳڑ سنت وی ہے استعمال کرݨ واسطے۔ ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی